To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. Cycle چلائی ویندا، لطیفہ سݨی ودے ہوسو۔ سائیکل دا نہ خاک دانہ نہ او با چین والا مثال آ، پیندا منجھلا، منجھلا، اے گگرا، اے منجھلے للہ نی وزن پلیٹ اللہ تے منٹ۔ خیر کیا تی میں ڳئے اݙا ہے، کوئی دھکا، دھکا جو ہے، دھکے اݙے سائیکل دے تلے آ ڳئے، نہ سائیکل دا چین والا مثال آ، نہ او با کور خاک دانہ۔ پھڑکے اٹھے، پھڑکے اٹھے، اݙے والے توں کہ میکوں سٹا لڳ پیا ہوسن۔ سائیکل کوں چاتے نے نور مند نال ٹنگیا ہے۔ نور مند کوں چاتے نے سائیکل نال ٹنگیا ہے۔ میں یہ کیا تھیا بھئی احتیاط نال کڈھائے، میں نے بوتاں قراری۔ ملا آدم جاؤ جڑا اوں والا منا نہیں، جاؤ دا بوٹا چا کر۔ وچ وچ تھوڑا جیہا ہمدیاݨی آ۔ نہ، ہمدیاݨی دی ہک پراݨی ہے، علم دی ڳالھ۔ کھوہیں دا زمانہ ہا، ہمدیاݨی ہے، کھوہ وہندا رہ ڳئے، پوہ مہینہ نکلا دا کوٹھا، 12، 13 وڄے کھوہ سیالے کوں وہیندے ہن۔ کھوہ ودھا کرائیں دی گھر ٻیلی ونڄ سمھا، کھوکھے جیݙا کھٹڑا ہا، او کوٹھا ہا، نکے ترائے کھٹڑے وچ پئے رہندے ہن، اپݨا، ذال دا، اوندی ماء دا۔ بھلا 12، 13 وڄے اڳے چمنی کہیں بخت والے دے گھر ہوندی ہے، اسکڑا کہیں بخت والے دے گھر ہوندی ہے، انہاں تاں اندھارے ہوندے ہن۔ اوندا ارادہ تھا ٻلی چرائی کراں، شاید او کھٹڑے وٹا ستیاں۔ ذال والے کھٹڑے تے اوندی ماء ول ستی ہے۔ ایویں ٹٹارے مرندا مرندا ٻلی چرائی کراں۔ ماء دی پنیو کون ہے؟ میں بختاور، توں کون؟ میں شیر۔ ماء دا مر، ہک کھٹڑے وٹا وٹا ودی سمدی، کݙاہیں دھپ تھئی لاتی۔ امیر امدانی آکھے، اوں آکھے، میں ایویں رہی ہوندا، امیر آکھت مت ہے، اوں آپ بیتی ڳالھ سݨ لے۔ اے اڄ ماہ رمضان دا ایویں چندر کھڑے، میکوں بخت ہوندا ہا۔ میں راہی کوٹر تے ویندا ہامی، پرو ہائی ولا ایݙو گھر کہیں ویلے پھیریاں کریندا ہامی، چھوہر نکے ہوندے ہن، چورا چاری دے ݙرو، میکوں پتہ کائنی۔ میری ذال ہک تنور دا تھلا ہا، اتھائیں سمدی ہئی ہک تݙی وتھیر تے، ٹھڈی مٹھی موسم ہئی، ایویں لمے تے لتاں کر پمدی ہئی۔ چندر ماہ رمضان دا جو کھڑے، میݙی بوا روزے رکھݨ آئی ہے۔ میکوں پتہ کائنی، میں جھلار تے ہاں۔ میں آکھیا خیر چھوہر میکوں روٹی آن ݙتی ہے، 12، 13 وڄے میں ڳیا مال کوں پھیری کریندا، میں اڳے پیندے گگرے ہن۔ میں جو ڳیا قدرتی گگرے دا ایویں اتوں تے لڑ ونڄایا بھئی کچاوی تھئی لڳے، میں کہ میری ذال ستی پئی ہے۔ میری ذال بوا کوں تھا سنبھالی، میں خیر دی آس تے لنڈڑو یار لو سے ݙے نکی نکی ڈھمک چا۔ آخری چھتا ڈھیکا جیڑھے مارے میں منہ ݙٹھے میں ہیل بوا کوں اتھی۔ سویلے رڑھی ودا پھردا، بوا پھرد پھرد کھڑدی گھر ولی ویندی ہے۔ میں کہ ہݨ 30 پورے کیتی ویندی ہے۔ او میرا گھر آئی ہے۔ نہ، ہم نے۔ آ میر بنگلہ اپݨیاں ڳالھیں سݨیندے۔ او کیا چڑھ ودے چڑھن دے، شوہر میکوں یہ تبادلہ کرو۔ پاک نوں دی ہا ݙاڈھا۔ اول میݙا وارا، میں آئی خیر دی آس نہیں، یہ جو اللہ میں سیالے کوں تیکوں پتہ ہݨ میݙا تاں ایویں حال ہے جیویں چھوہرا چاولیں ودا ہوئی۔ ٹٹی ایویں تھی جیویں چاہ دا پھوک کلو پھوک۔ خیر دی آس اول تھی او وارا۔ میݙا میں ایویں نکا جیہا لوف ایویں ݙے تے چیرے اچ میں کوں نکل کوں اتنوں آ ڳئے، میں انج بالا کیتا کائنا ہم۔ بھی جو ہوندا وارا آ ڳئے، جو کالا دھواں پنج ویندڑ کھمبے جیݙا۔ خیر دی آس دے اتے انج میں کوں کھنگھار لا تے کالا دھواں جو جیݙا لنڈ پئے سی، میں انج بھیݙ آلی کار اڳوں تے ڳیا۔ گھٹا چڑھ دے۔ پھردا کی مار کھڈوائے مٹی چو، ولا کھنڈے تے چھاں تلے پاݨی کھڑا، مینہ اٹھے، میں اتھے چت ٻیٹھا دھوندا، دند جھپیڑی ٻیٹھا، پرو ٻیٹھے۔ تیݙی بھیݨ کوں گھتا لنڈ وت کھلدا ٻیٹھے۔ دھی دا چوݙا تیݙی بھیݨ دا منہ ٻیٹھا دھوندا۔ غلام رسول چانڈیا شکار کرݨ دا جتاں ویندا۔ بھلا اتھے موسے ڈلے دے گھر کنے ہمدیاݨی سارے مٹھا اے تے اوے سارے ݙیندے ہن، جتاں ویندا حق دا شکار ہوندا۔ اے جاڑے شکار لڳا نہیں۔ غلام رسول چانڈیا وݙا بندہ ہا۔ بھلا اوں اڳے بھیݨ الیندی ایویں ہن چانڈیے۔ بھیݨ بھاڑو، اڄ کوئی چھݨ چھݨی آ ڳئی، اڄ نہ سور دیاں زیارتاں کیتے، نہ کوئی سور مارے سے، اڄ ݙٹھے ہی کر تے سور۔ آؤ، میں ٹٻے تے ٻہنا، وارے تے آؤ، میکوں لن ݙکھالو، میں تاں کوئی فتح نہیں۔ سارے خان دے ݙروں ہولے ہولے ݙکھلیندے آئے۔ انہیں دا کتا او حمزیاݨی ہا، عبارت دے کھمبے ڳیا۔ خیر ڳیا تے اوں کھالے دے وچ انوسڑا ونڄ کیتے، وݙی پابی ڳئی۔ اے بیل دی پھوک ݙیندی ویندی۔ سر اللہ نچا۔ اے بدھی دا تیں اٹھال تے کیوں نکالے؟ یار، میں کھنا گودے کوں اٹھی تے ملدا۔ حمزہ سلطان، حمزہ سلطان ٻندھ تے میں ذرا سکا۔ ہاں۔ چلے جا ڳالھ سݨ۔ اے چکیں دا زمانہ ہوندا، میں اپݨی ڳالھ ہی سݨینا۔ خیر دے بلا میݙے ککڑی کٹھے چن نا، سݨو بھرا ہوں۔ میں اپݨی تریمت مری ذرا ڈھل ڳیا، اللہ کوں پیاری تھی، اے سو ڄاݨ دے ہائی میں کرڑی جہیں، نہ ریس چیندی، نہ ٹردی جو۔ توں آکھیا کھڑی ہے۔ ہاں، چکی دا زمانہ ہا، میں چکی نہ پیہ سڳدی، میں سانولے رنگ دا کھوتا گھناڑی تے او چکی تے جوندی آئی۔ خیر دی آس تے ولا جیلے ودھیندی آئی، پر او نال مر کے نہ گݙی مس کالاں مردے اتھے پگھر ونڄ۔ اے جیڑھے میں جو آیا، میں کوئی اسی چوکھی اللہ رکھیا قرآن دے، بھائی اودا پتہ رکھا۔ او کھوتے دا ناں رکھی پیا وے۔ چوہدری اللہ رکھیا یا قرآن ڳیا ونڄ پکڑا۔ میں ڳیا بلے دی اڳوں ہک ساقی کھڑی ہئی۔ میں ناں نہیں گھندا، پتہ بختاور ہئی، پتہ کیا۔ میں بٹ پیا مرنا۔ میں نال بٹ پیا مرنا۔ میں کہیا، تی میرا ہک چھوہر ہے تیرے پھیر نال۔ ہنجے کینجھا؟ میں کہیا، سانولا، سانولا کھوتا ہا، کالے رنگ دا۔ میں کہیا، ملیشے دے کپڑے پاتی ودا، ݙو ترے رکھی ودا، پینی کھیسے چا۔ کیا میکوں پتہ نہیں ہو جا، اقبال منا گھنٹہ ول تیری ماں نال کھڑا۔ ٻڈھڑے تھیا، او پراݨا ہی تھی ڳیا۔ اماں ابا ٻڈھڑے تھی ڳئے، شاٹاں ٻڈھڑے لا نہیں چیندے، ذہن جیلے بندے دا مک ونڄے، ابا کپڑے پیا وٹیندا، اماں کجھ عقل ودھا ہسی تھیا، اے پچھوں ابے دا منجھلا اتلا پاڑیا پیا، چوک چرٹے کوں۔ پچھوں منجھلا پاڑیا پیا، میں پچھے بارے پیا، میں گھر نہیں نکلا۔ گھر مسالے کڈھی کھڑا رہا۔ اے زمانے بھا پہ بل۔ کبوترے والا سݨا میرا۔ او پراݨے جیڑھے آندے، منگݨا تھیا پیا، میں گھر والی سوت رہی میری۔ منگݨا تھیا پیا ولا شادی چل دی ہے، ہک ککڑی کٹھے چردے ہن۔ ولا میں جو وساخ تے آیا، ولا جو ول ڳیا، میں تے کبوتر جھلی پیا، میں رٹھے تند کھیلݨے، میں تے کھݙی دے وچ منہ ماری پیا، میں کاوڑ لڳی بھئی، میرے کبوتریں دے آنے پئی بھندی ہے۔ ایویں ݙوڑی تھی پئی، میں چار پنج مکھی دٻی مٹی دی کھول ڳئی۔ اپݨے گھر دو رکی، میکوں کھایا نکلے تھی، میرے ای پر نہیں سی۔ تاڑی تے ہتھ مارے، میں کہ میں جیندا رہ ڳیوں، میں تیرے پیو کوں پر نہیں سی۔ پراݨی ڳالھ ہے، اساں ہوں جال بلا شادی تھئی، 40، 45، 35 سال، ایمان نال اساں گزاریا بھراویں والی کار۔ ہاں، گھوڑی تے چڑھیا۔ گھوڑی تے جاؤ، یاسین بھرا کوں ول چھوہر تھی ڳئے۔ بھلا گھوڑی تے میں اٹھویں ݙاہویں امداں، ہک کوارٹر رہندا میں۔ اڄاں گھوڑی کنوں لہندا کھڑاں، اے قاعدے دے وچ لغام ݙیندا کھڑاں، گھوڑی کوں کھڑیندا کھڑاں، کہیں ویلے ایں زانکی ونڄے، کہیں ویلے ایں زانکی۔ میں کہیا، اڄ ایندا غیر معمولی آوݨ ونڄݨ ہے، کشا دی ہے۔ ہولے ہولے میرے کن دے نال آن کھسکی ہے، یاسین ہوری ٻیا ٻال بݨائی پئے۔ میں کہیا، ہاں، ہاں، گھوڑی ٻدھݨ ݙے، اساں یاسوں۔ ہاں۔ میں ایہو کوئی پیا جو واہ کبڑی ڳئی۔ میں کہیا، ہک مولوی ہے، میں کہیا، روٹی نہیں سی کھادی، او بریلوی ہے، انتہا پسند، میکوں آکھی، تیرے گھر دی روٹی حرام ہے، میں روٹی نہیں کھاندا، تیری تریمت سویلے والی نماز ہی نہیں پڑھدی۔ میں کہیا، یار، میں اوکوں آکھساں نا، او روٹی سٹی ڳئے پئے، اے 50 تے مور۔ میں ہنجے روٹی نہیں کھاندا۔ شام دا میں ستا، اپݨی تریمت کوں آکھیم، نامراد، مولوی شفیع دی روٹی نہیں کھادی۔ توں یہ میکوں کوئی نماز سݨا، الحمد سݨا، قل سݨا، میکوں سورتاں یہ سݨا، بھلا گھنٹہ یہ متھا ݙتم، کلھے ہݨ ستے پیم۔ میکوں سورت الحمد امدی تے ہے، بھلا اے قل شریف ہی امدن، سبحانک اللہ ہی امدا تے ہے، میں سݨیندی تری میکوں شرم امدی۔ گھنٹہ میں سݨیندی تری میکوں شرم امدے۔ میں کہ توں سورتاں سݨا، میں تیکوں شرم امدے۔ میݙے اڳوں ݙیڈھ کنال دا تیتڑ کڈھ پیا۔ بنت امجانی آکھیا، برقعے تے تبصرہ کرنا۔ اے برقعے پاتے ودے نی تے بکھاٹے ولائی کھڑے نی۔ جلے بیگانے دے اڳوں کجال کڈھ پوندا ہوں۔ جلے ڈاکٹر کنے امجانی تار بھی نہ تیر ولا بھیج دی۔ بہت پراݨا لطیفہ سݨیا ہوئے۔ میرے یار، میں نے لطیفے زیادہ نہیں، اللہ لڳی ڳالھ جیڑھی اے ہݨ شادی گھر ویندے ݙوئیے پیا۔ انہیں دی شادی، میں انہاں دلیاں دے گھر ویندا۔ اے ہݨ میں گوگل۔ ہاں۔ کھوتے دے سامان دا نہ پچھے جی، کیا بݨے دے۔ اے ساریاں ڳالھیں او، اے اپݨا ٻنا پھیروݨی ہوئی ٻٹاں بݨدا، چھواری میں ٻیٹھے ہن۔ کھوتا مثالے کڈھی کھڑا، چھوار آپا دے آکھݨ بوڳن، وے چھوہرو، کھوتے کوں سوڑا کرو۔ ٻنے آکھیے، کھوتے کوں سوڑا نہ کرو، متاں اوندا روح نہ ہووے۔ ڳالھ کئی منواوݨ جی، سوڑے بس کالے شاہ پرے سمجھیندے نہیں وے۔ درکھاݨکی دا کم کرݨا، اپݨا جانور پھیروݨی۔ سیالا ہی میں آندا پیا، ہک تریمت ایہو قلعہ کاٹھی چاتی ڳئی ہے۔ ادا جان ماندا ایاں قلعہ بݨسی، ایاں ذرا عورتیں تھیسیں تاں۔ عبدو امداݨی تے سوبھا امداݨی۔ عبدو دی ماء دا تے سوبھے دا حقہ سانجھا ہا۔ کٹھے حقہ پیندے ہن۔ اے جیڑھے وݙی ساری کچاری آئی، ہݨ سوبھا پیا آہدے عبدو کوں، عبدو آ، اپݨی ماء کوں حقہ ٻیا گھنا ݙے، جا میں تھوݙے تے رکھداں، جا اٹھی امدی۔ تھوݙ کیڑھے سمجھے نے؟ بھائی میں اݨ پڑھ ہے۔ اوہا ڳالھ سوچ رہے، حج تے ڳئے ہن۔ جہاز تے بحری جہاز۔ ہاں، او نذیر بنگلہ۔ نذیر بنگلہ ٻٹا سݨو نا، اڄ میں ابے دا لوہندیاں دا پتر ہم، منجھلا پیندا، ایسے ݙوہیے جنے اوہی پیندا، منجھلے دا زمانہ ہا۔ ایویں سیالا ہا، رات دا ٻٹاں پئے مروں، کٹھے ستے پئے ہوں۔ کئی ویلا رات دا میرا ہتھ ابے the department تے ونڄ۔ ڈپارٹمنٹ تے پتہ لڳدا بھئی۔ چوتھے ہنجا ہتھ ونڄ پئے پئے۔ میں کہا، یعنی کہ کیا پیا کردی؟ میں کہ بھو پیا ݙیندا۔ بھو پیا ݙیندا بندورے۔ پیو ماء دی شفقت، پیو ماء دا ہاں کولا۔ میݙا ہتھ اپݨے لن دے مونڈھے پہ، ابا قلعے نال کٹھا تھیا لڳا۔ او اڄ میری ماسی ڳئی ہے حج دے اتے، میں حج، بحری جہاز ہے جیڑھا 15 ڄہاڑے لیندا، ولدڑ 15 ڄہاڑے ویندڑ لیندا۔ خیر دی آس تے میں اوکوں مبارکی ونڄ ݙتی ہے۔ میں کہ ماسی مبارکباد ہووی، خیر خوشی نال اللہ دا گھر ݙٹھی، نبی دا در ݙٹھی، ٻلی کالڑے لوڑ ہئی۔ ماسی ایاں سدھی سادھی کہ بلوے تلوے ݙیر نال ڳئی ہے، اتھے ݙکھاری تھئی ہے، رووݨ ہی پو ڳئی ہے۔ وے ابا نذیراݨا سڄاں کیا حجوں نے کہا، رمزے ݙیر نال ڳئی آئی، ویندڑی چاہندا ڳئے، ولدڑی۔ ہاں، حمزہ سلطان دا لالو امداݨی۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.